Civan salan, civan deman, em gahane ber sînoran. Em rast hatin sar û seqem ji dîrokê heta evdem. Rê û rê em gerîn, me berê xweda serheda jorîn. Me xwest van diyara nas bikin, konê xwe ev car li vir saz bikin. برنامه ای که نودن باش تماشوان این هجاب برنامه نانودان امجاره که دی برنه افجار امهات نه باجاره که گله خوش امهات نه باجاره قرسه قرس باجاره که دیروکیه وقت تزانین امجینه ها در کتنه جیه که دیروکی امجوه داره دست برنامه خواده کن امسر کله ها قرسه نه افدر کله هکی که نیزه هزار ساله یه سر پیانه و اشتشام آخوا بخوشی آخوا هجیل سر پیایه نها امجوه داره دست به برنامه خواده کن امی هر ناوه باجر امی هنه که و بگرینن پاشی امی خوارنه که خوش نافدار و کونار بین سر اکرانین و یه و ارده خوارنه و هرمه که گلک نافدار امویت خوازم بینن بلاش با و سرپریز به امی گاوه که دی بین سر اکرانین و اون خوازن ام هنه که بحثا قرسی بکنش با و که باجاره که چوایه ام پاشی دست به برنامه خواده کن ام نها دست بید کن بله ام لباجار سرحد آجورین لباجار قرسینه اف باجار دیروکی و بده و مه به سار و سقم پیشوازی دیکه. برف و جمعت سار و سقم بویه وک ناسنامه جویواره ره. جبروه هر چه قاسمه دلر زینجی گرماهی آدلان جبو مد به دلیل. اف کله ها دیروکی که مه برنامه خوال سر داد سپیکرن کله قرسه یا نافداره. کله ها کونار مازوانی ها گلک شارستانی ها کریه. دیگل اوقاس شر و پیفچون زور و زحمتی جی هیجیل سر پیانه و بوی نرخ گرانبهاج با مروواهی. جی کله ها دیروکی ام خبر دیدن نوا باجیر. مبستا ما اوه ام هنک لوی باجاری بدو بگرن و ناس بکن. هر وها ام دخوازن خوارنین وی نافدار جی کشف بکن. شوان این هجا پشتی هم سر کله ها قرسه مک باجر جی نشانه و دا هم گریان نها جی مخوا برده خواره هم جوه دریجی هر نمالباته که قرسی ببینه میوان اوش با و خوارنه که خواهش و نافدار یه و ارده چیکن بین سر اکرانین و وقت زانین مک گوادی جی آنی زمان قرسه گله خوارنین خواهشتینه چیکرن میوانا ببینن که گلو هم ایرو چی چیکن هم تا بهره تماشه بکن آنی زمان نها امیل مالبات قرسی ببین میوان ام باورن آرمان جامعه حاطنا قرسی و فیم کریه بله
Hevalê temaşevanên hêja em hatin qersê me henek dît me we jî gerand em hatin li malekî bûne mêvan em hatine bûne mêvanê dayika senem di serî de spas dikim ji bo we me qebûl kir. Serçava rahatine, serçera rahatine. Bi rastî jî ev demekî dirêj em dixwazin bêne qersê û em vadira bibînin hem nîşanê temaşevanê xwe bidin hem jî em xwarinekî xweş li vê dirê çêkin. Navu dengê xwarinên qersê hene bi taybet jî mirov dikare behsa qaza bike. Qaza bike, bêle. Qaza qersê meş, navdara meşhur e. Em jî dixwazin îro em li vê dirê xwarinekî wê rengê çêkin. Dîsa em spas dikin ji bo me qebûl kir. Qas ji bo çi girîng e qersê navu dengê ji ku derê tê? Qas ya qersê? Bêle. Qersê yetişmişti be. Yek hayi dikin, hayi dikin. Yek dikirin, dikirin. Hayi dikin, sey çar meha. Başı berfi dikhon. Qers ceki sar u sakkan mı? Qaz sermi hızdaki. Ne o? Şiber uye ki livediri kwa girtine qaza. Qers adar eda derdi keve. Nisan eda, mard eda. Derdi keve. Düse roja bini diya khuda. Haydi be. Başı ciri ba. Ber derya, yeri germ, yeri davle dixi, ısa xayidi bin. Yani xayidi bin. Zaf germi hızına ke qaz. Bəli. He, normal, hava normal da xayidi bin. Hava yu xayidi bin, hava yu hinik bin. Hinik bin. Bəli. Başı girdi bin, zu girdi bin qaz. Bəli. Nava hafta gidi, dada xutub dikin. Bəli. Əm, şüxu əmi sohbet axu, vaxtı kut müxarın çekin cəmi bərdavan bikin, əmi hinə ki bərfrahi, van çiştirdin hatə bəhs kir, əmi bərfrahi bəhs avajı bikin. Tuxazı əm zədə dəmə tamaşavani xo nə gir, o əm dəst çekirnə xoğarına xo bikin, əm dərbazi mətbəx evi bin. Pişti məu xoğdiyə mali həv naskir, nəha dora naskirnə xoğarınəyə. Em berê xwe didin metbexa dayîka senem û dest bi çêkirina xwarina xwe dikin. Belê temaşevanên hêja em hatine metbexa xwe. Me got em ê îro ji we re li qersê xwarina qas çêkin. Me mazeme xwe danîne ber xwe dayika senem jî wê îro alîkarî me be wê xwarinê ew ji me re çêke ya rastî. Lêbelê ne tenê me weke em dibînin, ne tenê qaz heye li ber me ve mazemên dî jî hene ew ji bo çi ne? Ew ji seba kesme aşî. Kesme aşî. Dara kesme aşîye. Ha, me şorbeyekî jî çêkin berbere. Em jê li bin girara kesme aşî. Em jê li bin girara kesme aşî. Baş e, em yek bi yek çi dikeve navê em wî jî nîşan bidin, em jî qazê dest pê bikin. Ev qazê me ye, ev ya ku zivistanê tê hildan, herhalde ew e, wek em dibînin, we ji dolabê derxist, ji sarincê derxist, buz girtiye, qeşa girtiye. Bele. Kancê tu hinekî behsa wî bike, li hildir te hinekî behsê kir, te got dema ku berf dikeve li qersê qazê xwe em şerjî dikin. Qaz berf dixwe. Berf dixwe. Wî dî dest pê dikin şerjî dikin. Em dest pê dikin şerjî dikin. Ji bo çi? Seba zivistanê yemekekî lezzetli ye. Zaf tê hiskirinê, nêvanê me ra. Yani rojê özel. Rojên taybet û. Taybet dada em çê dikin. Qaz Naminin zindî, yani... Zindî naminin. Naminin zivistanê. Hine ki kisra şev dirêj dibin, qaz zirfî dibin. Zirfî sara edî zayıf dibin. Qaz sermanake, şev ki dirêj dibin, qaz zayıf dibin. Zayıf dibin, ha. Evet. Qaz hem asa dukhe. Çiçekî bukhe nema namine. Evet. Çöyle çiçekî bukhe namine edî. Bu dajî darî pır dibin. Saat çara da darî dibin. Qaz ki dikeve hindur, darî da tiştekî nakhoye. وقتی کل خو جی ضعیف دی بایی دی گوشتی وی خو تایبتی خو انداد که جبر وی دانا کو برف کت این دست کت شرجی دکن شرجی دکن او هل دیدن دیخن پشتی کو شرجی دکن اون چی دکن شرجی دکن ام تمز دکن دشون اوا کلی با ام دشون اوا پر کلی با ام دشون باشی اوا سار با تمز جار کدن دشون سپت دادا ام اها دواری
Dikine sepete, aha didine serhev. Didine serhev? Em didine serhev, rokiye veya duruja avağın dikişe. Em beni ona bilin daydının, aha. Avağın dikişe beni. Başı em diçin huy dikin, zaf huy dikin. Beni milliwan, yerik em vejin. Ne avağın? Çalavi hebe, kurtavi hebe, genin hebe. Em bol huy dikin. Em cark edin eji, aha dikine hindiri hep fazla. Sebakı huy گشتی در باس به گشتی وی که خویه یعنی گشگو خویت به تواهی گشت و بلاو ببه بلاو ببه سبا که گشتی قضا که بی خویت خواه دونه کاری خواهی گی گیمی ده به راسته آجم آجی در روشا دی سال ها دهیلن ها دکنه هم دره زحمت ها طبی زحمت درایش زحمت زحمت ولی باشی ام آها گری دیدن بله ام دیچن بالکون ایکیک بالکون هیبن بالکون بخچه همین بخچه؟ بلی امسا دار دادگن شیف رو اما تلدن آدنه هم دور چند رو جانو ساحل دیدن؟ آنه بوری هوایی هواک رن به هفته کی ده رو جا هواک سار به پانزده رو جا بیست رو جا خورا بالکونه دا دمینه میده مالا تجوری به تشتش دوخون میشنا بی دورا ده پانزده رو جا خواهی کی یعنی پانزده روش دالاقان دی دارداکری دمینه بله جبو او دبنا و سال و سقل ده باش باش بیده او بجمده حتی نیتو قازه عشق نیکی قاز نابه قاز قاز عشقل نیتا تعمای خاشده بی سابخنده بی تعما قاز قرسی جورده بی اشکرنی بیده خویدی تمام من فهم کردم من باش فهم کردم تانه تانه یک خوش مدا فهم کردم راستی جی شخواه امی بپیجینین امی تامای بنیرن خوشیاوی و کچاوی امی ویش ببینین شخواه لی بلی دوی ام پیجاندن و ویش نیشانه تماشوانی خواه بدن طبی کی کچاوی تی پیجاندن من بحثا قاضی کر او من سوار دانی برخواه او جی سوارا گره بله امی وی چی بکن؟ امی نگه قضا خو بشون آبا کهلی دا بلی آبا گرم دا امی بشون یه خواه خو والا گه خواه خو بشکی بده آوی ها دوی بری که ام بکلینین امی بشون من بخنه آوی ده شو خواه خو خواه خو بده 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 زیده شوره شو زیده شوره باشی نای خارنی امی بین شش آبا بشون آبا کهلی با نگی جا قاسی ده ده قاجی دیسا آبا کهلی دا بهیلن امی اوا خود دخنه قازان خویی بکلی امی بکلینن مزرکن که کلیا امی قازا خو اواجی سر آرزویه سر استگیه استرسن دودکاری قازا خو نوا بلغوری خدا بهیلی بلغوری خود دخی نوا قازا خو بکلینی چیگی دودکاری نوا درخی ساده جه اوا قازا خو بلغوری خود دخی آیری چیگی ویاجی بده کاری فرنی ده هنی کیجی بطلی یعنی مرد کارت فرن ده فرنی داشت بقیلی نی او سر ارزیه ده از وی بیجم سولاوه تون چوا چید کن ام هر دا چید کن چوانه ام بیا چید کن ام هر دا جید کن نکازی ورن دو قازا چید کن کیف اخوی امیر میوان تنه اری اون سر چاک امیر میوان تنه چوش بری چیکی دخمه فرنی تمام از یکیش نو بلغور دا ورن چیکم؟ امشد به تمام. ام هر دو شواز اجی ببینن کاش شواز چیده به. باشه. نخو امشی یعنی دبر مرفت کاره بیشه دبر قاضی ده دوی مرفت سواری بخونه. بله. سواری خارنی. بر قاضی ده سوار باشه. امشی تمام. من به من ویژه هم بود. باشه. تبعسه شوربه کی کرد؟ کسماشی کسماشی اری اویجی ممازمه خواندانی نبرخواه یک بی یک تدکاریش برای بیجی مثلا چیت که به او لور نیسکا کس که ایش راشه بلی کارتول پیوازه بونی مهیه سالچا مهیه بلی دوا مهیه اواجی ترشوه دبین ترشوه که یا چشتا مهم جی هرالده اوه بلی نه بلی گیهه که گیهه امروز چولی دیدیم. اف ترشویه. ترشویه. بله. لوا در اول کدی جیره چید بیشتر مثلا آلی آذری یا فلان. آذری دوین اولیک. اولیک دی بیشتر. بله. کرمانج دوین ترشو ترشوی گا. ترشوی گا. گا.
جبر چی وسا گوتنی؟ دو الیز و یج نزانم نزنی مه گوتنی دا اوا تمام او او یعنی تایبتیا و شوربه جی او او امی و یج آری میه او جی آر جیت کهوی؟ آر جیت کهوی امی هر جی هبیری خوب بکن امی تخنه یفقه که خوب بکن امی ارشتی خوب ببرن ها تهیج نو او چیکی ارشته چیکی؟ ارشته جدی کهوی اشته کسمه آشی وی راد وین کسمه آشی حتی تو هیبینه کی نابه کسمه آشی تماشوان این هیجا من برفراهی من آنی زمان از باورم و فیلم کن هم گرنگی قاسا قازا قرسی و هم جی اف خوارنین دیجه می بحثی بکن یعنی چی خوارن تینه چی کرن و کدن فلان لقرسی این نافدار چینه مهنک بحث آن جی بکن پاشی یا جی بلاب مینه گاوه کدی و ما شوربه خوشی مدان آس کردن که چهار چید به مویجی گود نهایی دی دورا اجراعاتی هم دوی دست بی بکنم بر چی نجی هم هاتنه جزره یکی دورا ماتنه همه مراق جدی که براستی هم بردام دی او قاز برفرهیم بحثا قازه کرن ها دورا چه کرنویه دایی که سنم دست بیکی قازا بخوی پرچه دیکه او دناو آوه ده باش دشو پیشتی که قاز باش خوی آخوی پاک دبه دیخه نوا قشخانه و داتین سراگیر بله تماشوان هجا مقاز خواه دانی سر آگر آگر نه؟ بله اوی بپیجه هنکی دنوا قشخانه ده دوی هنکی کلی وره پشتی کلی هات ایدی امی دو آوا دو شیواز همی چیکن دو شکل همی چیکن نه؟ امی دو شکل همی چیکن تمام اوی وقتی که دورایی هات امی اوی نشان بدن بله دور هات که ایدی ام شوربا خواه چیکن بله گرانا کسماشی نها ام دست بیکی ده تخوازی تیک بیک جمعه بیجه و چواچی به پاشی امی ایدی دیمه ناجی بین سر اکرانو او گرارا کسمه آشی چواچی ده گرارا کسمه آشی امی رونی خود تخمی رونی منی بحله ازی پیوازا خور کم تخمی دو پیوازی خود تخمی ازی پاشی سالچا خود تخمی اوی هنه که داغ به ازی مرجمه که خوب شوم تخمی او نیسکی خواه می بشوم و برده سر ازی بشوم تخمی اوی بکله اوی بکله سراک اوی دکله چه خواست اوی بکله؟ حتی نیتوی میزگی هنه نیسک درنگ دکلن هنه اک زود دکلن ایجا توی لی میزگی نیف ساعت ساعت نیف ساعتی اری نیف ساعتی نا دا اندگی بیس دقا اوی بکله تمام ازی اوی آری دا ازی اویا تخمه قشخانه که چوچک افتر شوی ها گیای ها می ازی تخمه قشخانه که دونه سر ایگر ها تمام یه هنه که ها برکل به ازی ویا سوزمشکم ازی ویش تخمه نا پشتی تا وی صفانت تویجی بردی نوا قشخانه نوا قشخانه تمام اوانا ایجی گله که تهده بکلن تمام کارتول همه ازی کارتول خوشی هرکم ها لبی بچوک لبی بچوک ازی ویش دیخمه ناف تمام من اواجی سرا کره ناف اواجی اوی خورا بکله داد امیزه کر که کلیوه ازی هویری خوب کن تین جا پشتی که او کلیان کلیو ازی هویری خوب کن هویری خوب کن و او هویری خواه می بردن ناوی امی هویری خوب کن ازی ببرم توی ذاتن میزه کی تمام تی ببینی ازی هویری خود دیخمه اواجا وی هویری با از دکارم اواجی چیکم جرا دگوتن کزگ کزگ آجی آها کت کت هور دکی هور هور نوار رون داده قلینی ویش دکی اواجی زب خواش دکی اگر که در فتح همه چی بم تکار ویشی چیکم نبین از پرسه که بکم جبو هویری او ارشتا که تو بحثه دکی او حاضر جی تنه نه یعنی جی که بری چیکم حاضر جی هیه نه استا عشق دبه تاموهی تاموهی نخوش دبه نخوش دبه او سا تازه تازه تازه، هویری تازه. هویری وی تشتک دکه بله با هویری؟ سادجه خوی دکه وی، آوه سار باده بی. آوه یار. وکی دی تشتکی ناکه وی. تشتکی ناکه وی. تمامه، ام نخواه دست بی بکن تماشوان هجا لفه داره
Dayka senem xwarinin gelek xweşmere çê dike. Qaza me li ser agir dikene. Em ê ha dest bi çêkirina şorba xwe bikin. Em jî pir bi meraq in. Bi rastî van tamên xweş em ê wextê ku hem çêkirina wî û hem dema qediya xwarina wî jî em ê bînine ser ekranê we meraq nekin. Em berdewam dikin. Me behsa vê girara navdar kir, niha dora çêkirina wê ye. Destpêkê dayika senem rûnd berde nav qûşxanê. Ez jî destpê dikim, pîvaza diqeşêrim û hûr dikim. Ev pîvazên hûrkirî em berdidim beroşê, da ku di nav rûnê de sor bibe. Niha jî ava bacana dikeve ser û tevlî pîvazê tê sor kirin. Dayika senem ava kelandî berdide nav qûşxanê û paşî nîskê xwe dişo û diberde ser. Piştî xuya xwe tevlî kir îdî qalpaxa beroşê digire da ku demek ew nîsk bikele. Niha dor hat şûştin û pijandina tirşoyê. Tirşoya ku hat şûştin pêwîst e di beroşek cuda de bê kelandin. Heta ew dipijin, em kartolê xwe jî spî dikin û hûr dikin. Tirşoya ku li ser agir pijiya, em berdidin nava qûşxanê. Ew ê demek di nav hev de bipije. Herî dawî em kartolên xwe ku hatine hûrkirin berdidin ser. Niha dora hevîrê erîştê ye. Em hêdî hêdî ber bi dawiya çêkirina girarê ve tên. Berê temaşevanên hêja, em ber bi dawiya çêkirina şorba xwe ve tên, me yek bi yek anî ser ekranên we. Ka me çi xistine nava şorbê de ew mezemê medanî bûm ber xwe yek bi yek me xiste navê herî dawî kartolî jî bi xiste navê niha dora erîştê ye tamam em ca erîştê çêkin îdî şorba ve tamam ye tamam dibe tamam ka wî jî ti çawa çê dikî wî jî nîşanê me bidin Ev hevîrê destpêkê ve dikî? Ez ê vekim. Em biyara dibin kirdane veya totik. Kirdane? He. Totik jî dibêjin, he? Totik jî dibin, kirdane jî dibin. Ez mi bi isim anna va? He. Bele. Naha şorba ku em çek me go şorba ne beli xwane ki girare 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 xwane ki zahmet ha ji ha eri ve na şu girare me dani şorbe mişem sa bejni girare ku em çek ji xwane ki ne hesan bu gerek tişketne na gerek tişketke ve zahmet kadar ki pivoman eri çek ne girare ji herkes ne kore çek ya ama ne ne sa xuyat ke şu Mesela kuyadık ya biraz diye çekirme ve jenek zahmet ele beni ama bu sabah varım işte ki tam hoş şeydir ki ben. Eva hem jerradı ben girara kesmaşı hem de ben girara sor. Girara sor jid bir jen. Girara sor jid bir jen. Zara vek de ben girara sor. Hınekşi de ben girara kesmaşı. Hevîrê xwe piştî tire kir îdî Ez ê nika jêkim. Jêkî. He, ez ê jêkim sebeb kim be. Ez ê nika car kedinê jî aha jêkim.
erişte ha deste vardı bari. Ber. Ne kabul ediyor makine? Ne kabul ediyor makine? He. İdiyam çiçek beri çiçek kevnar zeyde ne mane yani? Ne mane? Her çiçte ke insan ciket ne rahatiye? İdiyam mesela bir şey hoşya dest kimbiye. Kimbiye. Melekler ne hoşye? Zub zub kes ha ne hazır mı zahmeti? Ne beri. او جبریه کیجی تمام خوار نجی گهریه. گهریه. بری اول ها دریج دریج تابی کی دبرین دسته دکرین دسته دکرین دریج دو. یه اول سیلا دا سر تندورا دا قلاند. سر. تماشاوانین هیجا او اریشته جی بشتی دمکی ما تمام کر دایی که سنم گلک زحمتید بر ما دید یا استغفرالله خسرا ما ننیری ما دید یا استغفرالله سر سر آراتنه هایش دی اوشی کویدیم بردن سر قشخانه تمام شوربا ما گرارا ما آماده دی به حتی وی چاخی حتی که ما وی گراری چیکر گوشتی ما جی قضا ما جی پیجی هم پیشتی بی ایجام چکرنا قضا خواب بردوان بکن وای آماده کرنا گرارا مه تمام ده به او اریشته این دایی که سنم هور کر جی ام برده ده ناوه بروشا خواه دوی ناو بریده قضا مه یال سر آگر جی پیجی آیه دایی که سنم سوار آخوشی دی شو و دی قشخانه ایده آماده دی که حتی شوربه یا مبه پیجه امی چیکرنه قاضی بردوان بکن تماشوان این هیجه ایدی هیدی هیدی امبر بداویه و تین ما شوربه خواه تمام کن ارشتی خوش آویت نناوه ایدی او سر اجاقه بکنه حتی چه دی به امینها ایدی چیکرنه قاضا خوشی نشانی و بدن یا راستی مگود دست به کدوم مگم دو شیوازا چکین دو شکلی قاضی می چکین یک دنوا سواری ده و یک جیت فرنه ده می چکین قاضی ما هنگ پیجیه کلیا باش یا نه ایدی تبیجش مرا می چکین امین که قاضی خودی خم ناف سواری خو اف کشخانه کدوم داتی نبا برخو سوار خو مخستی نوی مسوار خو شدی کریه تمام قازا خوش دخنی او قازا خو بیر اب چما پرچه مزم قاز سانی یعنی دو سان دو چار پارچا دو ها چار پارچا بله پورسیون او چار پارچا چار مرو دخون قاز کی بله تمام ال ویز او بد مسر از اینکه او قازا خو بیر او کو ته ده کلیه بود بیر مسر بیر دمی از بد مسر او جاوی وی دید نه هدی چرا بکلی تمام حتی کوچی به او اف تمام اوه تمامه اینجا ویاجی امه هنه کلی جی بکلی امه هنه کلی سا بکلی تمام امه ویاجی بیخنه ویج بیخنه جیوی امه ویاجی بکلی نن وی امه تخنه فرنی امه اوه جیب که به فرنی ده تمام اوه امه دین سر آگر بری اوه دندور آدار چه دکر ها اوه جیه یه بله چه دندور آدار چه دکر اوه دیز هبون دیزی مگر هبون دیزی مزن دیزی مزن هبون بله مدیزا دا دی کلان دی گره دندوری دی کلیا چند ساعت دمات دمات حتی دی کلیا دنگا دا دو دکلی هنه زو دی کلی بله وی چاقی دلی میزه دی کرن گلو کلیا نه کلیا جا سراک دی کلیا ورا قاضی خود گی دی کرنی ساخ یعنی پرچه نه دی کرن پرچه نه دی کرن دی کرن دیزی دا دی کلیان آجا سرا که دی کلیا بلغوری خود دیزا خود گوشتی خود لی درد خستن قازا خود اما قابل مده کر سوار خود خستن نبا سوار خود کرن دیزی قازا خوشی هف با گرید دان نگیوی اما نگیوی گرید دان دار داد کرن سروی سواری دا اوه همه سا دخ نقطیا ناو ناو بی سواری او دی پیجیا او جی اوه خرا سر داد قلیا دی پیجیا رونه دی چون نوا سیویر اوه جی دندور دا سور دبو
براستی اوجی شوازه که گره خوش ایدی اوجی این زمان ایدی که ایدی کس چه نو که بیا اوی تندر هبیا او درفه تبیا او درفه تبیا میوه چکرا براستی جی چکرنا شوازه قاضی یا هری تایبت از بیم او بو زمانی بری جی زمانی بری او بو نه اون کار ما چنین بود تماشاگر ما جدی بلند ما بورین افج دستیماتی یعنی از دانه کی مدرن بونه دن دور تنن کوچک تنن جن کن آد نه زحمت ولی آن کجا سر اما اجها اما ویاد این سر اجاقی ویژه می دانی سر تمام شوربا مه قدیا ببینی شوربا خود دمراند شوربا مه ایدی تمامه نه؟ تمامه ویاجی مدا سر ایدی مدا سر به دو خوارنین زحمت و خوش امواهی ویدی کن و خوش چیبن مه چیکر همه بیجه تمام بیایدی قدر ایچ خاص وی پانزده بیست دقیقه دی و خانم حاضر به یه اوقات می دیجیم دانی سر آگر پشتی اوجی با کلیام ویج باجی فرنه ایدی خانم حاضر دن شوربا ما تمام بویه اوجی کو تمام بویده مسفر خودین امگاه کدی بورن ما قاز خود ناف سواری ده دانی سر آگر ام باورن اف ساوارا کو با آوادونا قازه چه به و گلک خوش به. قازا دویم آکوه ده فرنه ده بپجه جی ام داتین سر آگر. پشتی او جی پجیا ام داویجن فرنه. نها ایدی ام لبن دا پجاندنا وانن. دوی برنامه ایده تشتا هری بالا مکشاند گیای بناوی ترشوبو کم اخستبو نوا گراره. دوی بشه ده مجارا قنچکا می نباتین خوزایی ترشویه. حتا که خوارنه این ما آماده ده بین هند خوازن ورن ام بنرن فیده این ترشوه چنه. ترشو لکردستانه گلک نبات این خوزای هنه گو فیده این وان جبو لاش مروان هنه. یک جوان نباتان جی گیاه بناوی ترشویه. ترشو لچیه این کردستانه به تایبت چی لحریما سرحده لجهین بلند چینده به. دما بحارته دمهین گلان و حزیران ده تین برهف کرن. هم به شیناته تی خوارن هم خوارنین پجاندی جه چیده بین. ترشو این حتنه برهف کرن تین حشکرن و جبو زوستانه جی تین هلدان. اف گیاه به فیده دمین بریده وک درمان حاتیه بکارانین. در روژا ایرو دا جی زانستی ات بی ده چیکیر نا درمانان دا ترشوی بکارتینه. ترشو هم ویک خوارن هم جی ویک درمان گلک فیده اینوی هنه. نها ام یک بی یک وان ریز بکن. جهیلا ویتامینا جه گلک دولمنده. هر وها دا قرمه وی دا جی نشاستا و انتراکینون هاتیه کفش کرن. جبو هیز و قوت نباتک گلک باشه. انرژی ده دلاشی مروان. بناورو که خویا ویتامینا جه جبو زکمه و نخپاشین زوستان گلک بفیده یه. خوینه پاکش دکه و جبو نخپاشین دل و داماره فیده اینوی هنه. لهمبر نخپاشین میده و روویان پر بفیده یه. حزمه حیسان دکه و میده رحت دکه. جبو نخپاشیا ناویشه آنگو اسحال باشه و ددمه کرتا اسحال دده سکناندن. مروان راحت که اول همبر استرسی فایده نوی باشند. چای کوچپلی نوی به آماده کردن اشتهای ود که او کسی ضعیف به هزد که. اف چای لهمبر آلرژی جی گلک باشه. چای کوچتوهم وی یه شین ور آماده کردن جبو دایی که انزارو کند میجینن شیره زده که. چیچک نوی پلی نوی او قرم وی دما وک درمان ور آماده کردن جبو اش، برین، اگزما، سوربون و خوراندن آلاش، روماتیزما و هموروید گلک بفیده یه.
گر درفتین و هبین هونجی جمالا خود ترشوی کم نکن. حتا کو الوتری تماشا کیر خوارنین مجی آماده بود. قازا د فرنه ده جی و یاد ناف ساوار ده جی ایدی حاضره. نها دورا سرویس کرنا وان خوارنانه. ام هم گرارا خواه هم جی قازی خواه جبو صفره آماده ده. تماشوانین هیجا پشتی اقاز زور و زحمتی امگهان امراز و مقصد خواهوای امهاتن سر صفرا خواه ما قاز خواه چیکرین بدو شیوازا ما چیکرین هم تفرنه ده هم جید نوا سواری ده کلان دی و هر وها گرارا خواه کسماشی گلک خواهش خویادی کن براستی جی صفرا ما و ما ترشی خواه جیدانی برخواه ایجا امی بخونی دی دماتی نه؟ یعنی مگرم زحمتی کشان ما زحمتی دا تجی براستی ما وقت ما گوت دست پیکی دیش ما گوام جرایی که دور هاتنه و ام برچی جیونه ما گو حتام قاز نخونه ام سکی نخونه جبرویه که ام نهار نشتنه ایدی ام دست بخواه نخواه بکن توازن دست پیکی ام لوی تاما گراری بنیرن که چاو چی بیه ام لوی میزه کن دوی نافبری دم جبیر نکن میوانی مجی هنه اون جیب خیراتنه سر چاوه هاتنه حوالی ما روزنامه وان عدنان جید نام مدهیه او جی با هش خوارنه دیکه ما گوت بلا او جی مره وی خوارنه بخواه ببینه خوشیا هم خوارنین حریمی قرسی هم جی قازاوی کام لطمای بینیر اون جی کرم کن لطمای بینیر که چاو چی بیه او یا ترشوک ناو ده بو هر وها اریشته ما خستویه و کارتول و هر وها نیست که شین کس ما خستویه راستی جی گله خوش خویاد که ام بیشن دسته ده صحابه نها جی ام خوانه خواه سرکه القاضی ام التمایی بنیرن کامی چا بخونم پرچین مزین مدانی نبر خواه وکوند بینن لباجار قرسی ما دو خوارنیم پر خوش با وچه کر. ام باورن هیج وی گل کریا مبوان دیارم بکوه. جبر کل قرسی هن خوارنیم که حتا نها ما نبیستی هنه. پیویسته اموان جی بینن سر اکرانین وی. او سوارا ها من لسر آوا قازه چه کر. اروها قاز جید ناو ده هنکی دیجی پیجیان. نها ام تماهان بنیرن که چه چه بیه. راستی دو که کی زحمت در باز دبج بهاری بگیره حتی ها پاییز تیز زمستانه پشتی کویدی قاز برف دخو و دی باشه شرجیدکن کنیم بریم چاچی بگه راستی گله خوش چی بگه سوارا ایجم بنیرن القرسین خوانین دیجی خوش تنه چیدکن هر وها چته کی دی تایبت هه اج هوستایا ته ای از یعنی جبرکو از باور شکوین ده و خوانه چیدی کی بله تشکی هم بوی مثلا زمانی بری ناز هنه کی تبخوا پیش خستیه تبخوا پیش خستیه من دیدیه چی کریه چه مزنا یعنی زین کفنار یین مزن تجوان دیدید؟ این مزن هیم بومه بله مجی زو هیم بومه ما یعنی تامین خوشی مثلا آل قرسی هنه افدر جی کیوهای
گوشتیوی نافداره دیسا گلگ حیوان سوالوانی تینه کرن و هم بیجن پنیریوی و قشار پنیر کت بیجنه او نافداره الویدره امرود کاره بحث آن جیب کن هم زیده ایدی دریج ناکن میوانه ما جی بسبرن المرگ نیرم ببورن جبو کمه جی دا سکناندن تماشوان این هیجا ام لقرسی بون ام لمالا دایکا سنن بونه میوان میوان پروریه که گره خوش نشانی مدا براستیشی هم گره کیف خوش بون هم دما چیکرنا خوارنه هم جی نحال سر صفره ملتاما خوارنه جی نیر هر دو خوارنه ما جی گره خوش چی بونه پر خوش چی بونه نهای دیه می دست خوارنه خو بکن ام باورن ام زوب زوج وادره ناچن ام چند چنده که دیجی در دورا قرسه بمینن که اگر برنامه نو جی ما چیکرن ام ایوان جی بین نسر اکرانین و نهای دیم دست به خوارنا خود کن هون جی بمین تناب خیر خوشی ده دم باش